بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ میں تہاکوں بابا طاہر شیرازی جھنگوی دے بارے ݙساوݨ چاہنداں۔ بابا صاحب صلوات وی رکھدے، حدے وی رکھدے، ݙکھ سکھ دے تعویذ وی ݙیندے، شادی غمی دے مسائل وی حل کریندے۔ اونویں جݙاں جھنگ دا ناں آندے، اساݙے سامݨے کئی کردار اڳوں آ ویندن۔ جیویں ہیر مائی ہے، صاحباں ہے، قیدو ہے، محسن نقوی ہے، بابا طاہر شیرازی تے اونویں تھی ڳیا۔ ہک ٻیا ناں وی ہے، اوندا ناں مناسب کائنی لڳدا پیا۔ جݙاں وی مشاعرہ، شعر تے ادب دی ڳالھ چلدی ہے، بابا پیر سئیں دا ناں تے اڳوں آ ویندے۔ تے بہرحال اے سید بادشاہ یعنی طاہر شیرازی 27 جولائی 1971 کوں ڄایا ہا۔ تعلیم دے وچ ایم فل پنجابی ہے، 1994 کنے شعر وی لکھدا کھڑے۔ ممتاز صاحب بلوچ اتھوں دا نامور قلمکار، ادیب تے صاحب کتاب بندہ ہے، شاعر ہے۔ ایندے سڄے پاسوں ݙیکھوں تاں فیصل صالح حیات دا شاہ جیوݨا ہے تے کھٻے پاسے ݙیکھوں تاں ہک ولی، ہک سرکار سلطان باہو، اے انہیں دے ڳوانڈھی ہن۔ بہرحال انہیں اپݨی شاعری میں ݙس ڳیاں تہاکوں کریندے پئن تے سید دی جیڑھی جھوک ہے جھنگ دے وچ مہمانیں نال بھری رہندی ہے۔ ایندے مہمانیں وچ پھل تعویذ والے لوک آندے تھن، لیکن تھوڑے ہن، زیادہ تر شاعر تے ادیب ٹکدن۔ بہرحال ایندی ہمت ہے، بندہ وسیب نال، قلم نال، کتاب نال یاری لئی پئے۔ ایندی لائبریری وی ٻہوں ساری وݙی ہے۔ بابا طاہر شیرازی پیر گھرانے دا بندہ ہے، 12 امامیں دا مرید ہے، نال ایندے گھر دے امام باڑہ تے مسیت وی ہے، اے اوندا ہمسایہ ہے۔ اے ٻی ڳالھ ہے، انہیں ݙوہاں نال ایندی یاری کوئی نی۔ اونویں بڑا خوش اخلاق بندہ ہے، پریں پریں تائیں سنگتیاں نبھائی رہندے۔ جڳ جہان دے قلمکار ایندے یار ٻیلی ہن۔ اپݨے ہوون بھاویں اوپرے ہوون، اے ساریاں نال بݨائی رکھدے۔ جیلے نکما تھیندے کتاباں پڑھدے۔ ویسے ٻالاں دا پتہ کائنی، اے او ایندے سنگتی ہن یا ایندے سنگتی کائنی۔ عام طور تے شاعر دے ٻال پیو کنے خوش تاں کائنی ہوندے۔ بہرحال طاہر شاہ صاحب زمیندار وی ہے، ایندے علاوہ تونسے آلیاں تے لیے آلیاں دا سیداں دا سکا وی ہے۔ پیسے آلے پاسوں تاں شودا غریب آدمی ہے، لیکن دل دا ٻہوں ورجا کجا بندہ ہے۔ سندھ پچادھ سرائیکی پنجابی پشتون تے بلوچ نال یاری ڳنڈھی رہندے۔ وݙے جی جگرے آلا تے سونہہ سنڄاݨ آلا مہمان نواز شخصیت ہے۔ مہمان نوازی تاں بڑی شاندار کریندے، ایندے علاوہ انہاں کوں مہمان بݨݨ دا ڈھنگ وی آندے۔ میݙا فون دے اتے ہک دفعہ سونہاں تھیا ہا، ول ننکانہ صاحب دے وچ ایوارڈ گھدا سے کٹھے، اݙائیں ڳیا سے۔ ایندے علاوہ اساں ایندے مہمان بݨدے رہ ڳئے ہیں۔ اے ساکوں ہیر مائی دے مقبرے تے گھن ڳیا، مجید امجد دی قبر تے وی تے قیدو دی قبر تے وی ساکوں گھن ڳیا ہا۔ اے ساݙا ماݨ ہے۔ اونویں جھنگ آلے جتنے شاعر ہن، قلمکار ہن، ایندی وݙی عزت کریندن۔ اونویں سید زادہ ہے، سیداں دا احترام ہر کہیں دے اتے لازم ہے۔ اللہ اینکوں خوش رکھے، وسے پیا، ڈھیر مد جیوے، ٻالیں واسطے جیوے، قوم واسطے جیوے، وسیب واسطے جیوے۔ اللہ اینکوں ترقیاں عطا فرماوے، جیوے پیا۔